لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 2-ئاينىڭ 21-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئۇكرائىنا ۋەزىيىتى ئۆرلەشكە باشلىدى. مۇئاۋىن پىرېزىدېنت خاررىس ياۋروپاغا يېتىپ كېلىپ، ئامېرىكا قايتا-قايتا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنانىڭ شەرقىدە بىر نەچچە پاي زەمبىرەك ۋە مىناميوت ئوقى ئېتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 2-ئاينىڭ 20-كۈنى مۇنداق كۆرسەتتى. بارلىق ئالامەتلەر ئاشكارىلىدىكى، رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىدۇ. لېكىن ئامېرىكا ئەڭ ئاخىرغىچە دىپلوماتىك تىرىشچانلىق كۆرسىتىدۇ. دەل ھازىر گېرمانىيە ميۇنخېن ياۋروپا بىخەتەرلىك يىغىنىغا قاتنىشىۋاتقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىدىغان بولسا، تەسىرى چوڭقۇر ۋە ئۇزاققىچە داۋاملىشىدىغان ئېمبارگو ۋە ئېكسپورت چەكلىمىسىگە ئۇچرايدۇ. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي 2-ئاينىڭ 19-كۈنى رۇسىيەنى ئېمبارگو قىلىشنى چاقىرىق قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن رۇسىيە ئۇكرائىناغا ھەربىي ھەرىكەت قوللانمايدىغان بولسىلا، كېلەر ھەپتە رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بىلەن كۆرۈشىمەن. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ھەر قانداق چەكلىمىگە ئۇچرىمىغان ئەھۋالدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈشكە تەييار. مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىس شۇ كۈنى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندە، ئامېرىكىنىڭ ئۇكرائىنا توغرىسىدىكى مەيدانىنى قايتا شەرھلەپ ئۆتتى. ئامېرىكا ئۇكرائىنانىڭ زېمىن پۈتۈنلۈكى ۋە ئىگىلىك ھوقۇقىغا جىددىي قارايدۇ. بۇ نۇقتىدا ئامېرىكا ئۇكرائىنا بىلەن بىر سەپتە تۇرىدۇ. مۇئاۋىن پىرېزىدېنت كامالا خاررىس مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى كىرىزىسنى، مەسىلەن، رۇسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى كىرىزىسنى دىپلوماتىك ئۇسۇل بىلەن ھەل قىلىشىمىز كېرەك. ئەگەر رۇسىيە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش شەكلىنى قوللىنىدىكەن، بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دوستلىرىمىز بىلەن بىرلىكتە رۇسىيەنى ئېمبارگو قىلىشقا تەييار. سۆھبەت جەريانىدا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ئۇكرائىنانى قوللىغانلىقىغا رەھمەت ئېيتىمىز. كىرىزىسنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنى ئۈمىد قىلىمىز. بىزنىڭ قۇدرەتلىك ئارمىيىمىز ھازىر ياۋروپانى قوغداۋاتىدۇ. بىز بىرلىككە كەلگەن ياۋروپا بولۇشنى ئۈمىد قىلىمىز. كەلگۈسى دۇنيانىڭ تىنچ ۋە ئاسايىش دۇنيا بولۇشىنى ئۈمىد قىلىمىز. ئۇكرائىنانىڭ شەرقىي قىسمىدىكى دونباس رايونىدا ئارقا-ئارقىدىن زەمبىرەك ۋە مىناميوت ئوقلىرى ئېتىلىپ، ھۆكۈمەت ئارمىيىسى بىلەن بۆلگۈنچى كۈچلەر خەلق ئەسكەرلىرى ئوتتۇرىسىدا ئۆزئارا ئېتىشىش يۈز بەردى. ئۇكرائىنا ھەربىي تەرەپ ئىككى نەپەر ئەسكەر ئۆلدى، تۆت نەپەر ئەسكەر يارىدار بولدى، دېدى. ئىچكى ئىشلار ۋەزىرى يەنە ئۇكرائىنانىڭ بۇ رايونغا كېلىپ تەكشۈرمەكچى بولغاندا تەھدىتكە ئۇچرىدى. ياۋروپا بىخەتەرلىك ھەمكارلىق تەشكىلاتى مۇنداق كۆرسەتتى. دۇنيادا، كەچۈرۈڭلار، دونباس رايونى، دونېتسكى، لۇگانسكى ئىككى ئوبلاست ئۇرۇش توختىتىش كېلىشىمى خىلاپلىق قىلىپ، 18-كۈنى يۈز بەرگەن ئومۇملاشتۇرغاندا جۇمۇ 1500 قېتىملىق ۋەقە 19-كۈنىگە يېتىپ كەلگەندە 2000 قېتىمغا كۆتۈرۈلدى. ئومۇملاشتۇرۇپ جۇمۇ 2000 قېتىمغا يېتىپ كەلدى.